داۋامى، ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2022-يىل 7-ئاينىڭ 1-كۈنى، ۋەتەندىشىم. ئەندىكى ماۋزۇ. خوڭكوڭنىڭ ئىگىلىك ھوقۇقى ئۆتكۈزۈپ بېرىلگەنلىكىنىڭ 25 يىللىقى. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن بايانات ئېلان قىلىپ، خوڭكوڭ خەلقىنىڭ ئەركىنلىكنى قولغا كەلتۈرۈش سادالىرىنى قوللىدى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 1-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن پەيشەنبە كۈنى، يەنى 6-ئاينىڭ 30-كۈنى خوڭكوڭنىڭ ئىگىلىك ھوقۇقىنى جۇڭگوغا ئۆتكۈزۈپ بەرگەنلىكىنىڭ 25 يىللىقىنى خاتىرىلەشكە مۇناسىۋەتلىك بايانات ئېلان قىلىپ، باياناتىدا مۇنداق كۆرسەتتى: بېيجىڭ دۆلەت بىخەتەرلىكى قانۇنى بويىچە خوڭكوڭ خەلقىنىڭ دېموكراتىيە ۋە ئەركىنلىكنى قولغا كەلتۈرۈش كۈرەشلىرىگە جاۋاب قايتۇرۇپ، ئۆزى ۋەدە بەرگەن خوڭكوڭ خەلقىگە ئاپتونومىيە بېرىش، نېگىزلىك ھوقۇق ۋە ئەركىنلىك بېرىش ۋەدىلىرىنى چىرىتتى، دەپ بېيجىڭ ھۆكۈمىتىنى تەنقىد قىلدى. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن خوڭكوڭ خەلقى بىلەن بىر سەپتە تۇرىمىز. خوڭكوڭ خەلقىنىڭ جۇڭگونىڭ ۋەدىسى بويىچە بېرىلگەن ھوقۇق ۋە ئەركىنلىكنى ئەسلىگە كەلتۈرۈش سادالىرىغا، كۈرەشلىرىگە مەدەت بېرىمىز، دەپ كۆرسەتتى. ئوخشاش بىر كۈندە، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى مەمۇرىي دائىرىلەر جۇڭگو كومىتېتى خوڭكوڭنىڭ ئىگىلىك ھوقۇقنى ئۆتكۈزۈپ بەرگەنلىكىنىڭ 25 يىللىقى مۇناسىۋىتى بىلەن بايانات ئېلان قىلدى. ماۋزۇ، بايانات ئېلان قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 1-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. باياناتتا مۇنداق كۆرسىتىلدى: خوڭكوڭنىڭ ئىگىلىك ھوقۇق جۇڭگوغا ئۆتكۈزۈپ بېرىلگەنلىكىنىڭ 25 يىللىقى كۈنلىرىدە دېموكراتىيە، ئەركىنلىك ۋە جانلىق پۇقرالار جەمئىيىتىنى ئەسلىگە كەلتۈرۈش ئۈچۈن كۈرەش قىلىۋاتقان خوڭكوڭ خەلقى بىلەن بىر سەپتە تۇرىمىز. بۇ ئامىللار خوڭكوڭنى دۇنيادىكى ئەڭ جانلىق ھاياتىي كۈچكە ئىگە بىر شەھەرگە ئايلاندۇرغان ئىدى. بۇ ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى جۇڭگو كومىتېتىنىڭ باياناتى. ئەمدىلىكتە قىسقا خەۋەرلەر ئاڭلاپ قويۇڭلار، بۇ نېگىزلىك، مەركەزلىك خەۋەرلەركەن. قارا دېڭىز فلوتى ئاشلىق ئېكسپورت قىلىشنى قوغدىماقچى بولدى. ئۇكرائىنادىن دۇنياغا ئېكسپورت قىلىنىدىغان ئاشلىق. ئامېرىكا ئىستىخبارات ئىدارىسىنىڭ باش تەپتىش ئورگىنى شى جىنپىڭ تەيۋەننى بىرلىككە كەلتۈرۈشتىن ۋاز كەچمەيدۇ دەپ كۆرسەتتى. تىنچ ئوكيان ئايلىنىپ ئېلىپ بېرىلغان ھەربىي مانېۋىر بىۋاسىتە جۇڭگوغا قارىتىلدى. پۇلغا قارايدىغان يىللار، 7-ئاينىڭ 1-كۈنى يۇتۇپ. بۇ يەردە ئاشلىق ئىمپورت، ئېكسپورت قىلىشنى قوللايمىز، قوغدايمىز دېگەندە بۇ رۇسىيە دېڭىز فلوتىمۇ، قارا دېڭىز فلوتىمۇ ۋە ياكى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ قارا دېڭىزدىكى دېڭىز ئارمىيەسىمۇ، بۇنى مەن پەرقلەندۈرەلمىدىم. ئانىڭدا بىر نەرسە دېمەپتۇ ۋەتەنداش خەۋەردە. ئەندىكى ئامېرىكا ئىستىخبارات ئىدارىسىنىڭ باش تەپتىش ئورگىنى رەئىس شى جىنپىڭ تەيۋەننى بىرلىككە كەلتۈرۈشتىن ۋاز كەچمەيدۇ دېگەن سۆز ھازىر سۆزلىدۇق. ئەنگلىيەنىڭ تاشقى ئىشلار ۋەزىرى لىز تراسنىڭ جۇڭگو تەۋەككەلچىلىك قىلىشى مۇمكىن ياكى خاتا ھۆكۈم قىلىشى مۇمكىن دېگىنى بىلەن بىر يەردىن چىقىۋاتىدۇ ۋەتەنداش. ئاندىن تىنچ ئوكياندا ئېلىپ بېرىلغان ھەربىي مانېۋىر 29-كۈنى، 28-كۈنى باشلاندى. 26 دۆلەت، بۇنىڭدا 175تىن ئارتۇق F-35 بەلگىلىك ئايروپىلانمۇ قاتناشتى. بۇنىڭ ھازىر دەيدۇ، بۇ ھەربىي مانېۋىر بىۋاسىتە جۇڭگوغا قارىتىلدى دەيدۇ. يەنە بىر خەۋەر، ئامېرىكا ياۋروپا ئىتتىپاقى قول تۇتۇشۇپ ئىتتىپاقلاشتى. جۇڭگو كومپارتىيەسىگە تاقابىل تۇرماقچى بولدى. باشتا ئېيتتۇق، ئاخبارات چۈشەنچىلىرى يۇتۇپ 7-ئاينىڭ 1-كۈنى، 2022-يىل 7-ئاينىڭ 1-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر. ناتونىڭ يېڭى ئىستراتېگىيەلىك دوكلاتى كەلگۈسى 10 يىل ئىچىدە جۇڭگونى بوغۇپ ھالاك قىلىدۇ. ھالقىلىق پەيتلەر، 7-ئاينىڭ 1-كۈنى يۇتۇپ. سەن نەدە؟ چۆچۈگۈدەك بىر ئىش. خوڭكوڭدا مۇراسىم يەر ئاستى ئۆيدە ئۆتكۈزۈلدى. رەئىس شى جىنپىڭ يەر ئاستى پارتىيىسىنىڭ سېكرېتارى بولۇپ قالدى. مەركەز ئۇنىڭ ھەربىي پارات ئۆتكۈزۈشىگە يول قويمىدىمۇ؟ ئالدىراپ تېنەپ بۇ يەردىن كېتىپ قالدى. باشتا سۆزلىدۇق، چىن پوكۇڭ، 7-ئاينىڭ 1-كۈنى يۇتۇپ. ئاندىن ئەنگلىيە تاشقى ئىشلار مىنىستىرى لىز تراسنىڭ پىكرىنى بۇ يەردە كەلتۈرگەن ئىكەنمىز، باشتا سۆزلەپ بولدۇق. تەكىتلىسەك، بۇ ھازىر قايتا-قايتا تور بەتلىرىدە قايتا-قايتا تىلغا ئېلىنىۋاتىدۇ. دەپتىكى، رەئىس شى جىنپىڭ ياكى جۇڭگو ھۆكۈمىتى تەيۋەن بوغۇزى مەسىلىسىدە چوقۇم خاتا ھۆكۈم قىلىدۇ. يەنى خاتا ھۆكۈم قىلىش دېگەن سۆز، باشتا ئېيتقىنىمىزدەك، ھازىر يەنە 2-3 ئاي قالدى دەيلى، 10-ئايدا 20-قۇرۇلتاي ئاخىرلىشىدۇ. رەئىس شى جىنپىڭنىڭ ۋە جۇڭگو كومپارتىيەسىنىڭ تەيۋەن بوغۇزى توغرىسىدىكى خاتا ھۆكۈمى قاچان ئوتتۇرىغا چىقىدۇ؟ ۋاقىت جەھەتتىن شۇمۇ ياكى، لېكىن ۋاقىت توغرىسىدا بىر نەرسە دېمەپتۇ. ۋەتەنداشلىرىم، بۈگۈنكى لېكسىيىمىزدىن چىقىرىدىغان خۇلاسىمىز، ناتو ۋە يەتتە دۆلەت گۇرۇھى بىرلىشىپ، قول تۇتۇشۇپ، ھەم پۈتۈن ئاسىيا، پۈتۈن ئاسىيا دېسىڭىز بولىدۇ، ياپونىيە، يېڭى زېلاندىيەگىچە قول تۇتۇشۇپ، ھازىر جۇڭگوغا دېۋەيلەپلا كەلدى دېگەن گەپ. ئەمدى بۇنىڭدا جۇڭگو نېمە يول تۇتىدۇ دېگەن گەپ. تۈنۈگۈن يول قويىدىغان بولدى، ئامېرىكىغا يول قويىدىغان بولدى، ياۋروپاغا يول قويىدىغان بولدى، دۆلەت ئىچىدىكى كۈچلەرگە، شى جىنپىڭ قارشى كۈچلەرگە يول قويىدىغان بولدى. شۇڭا مۇشۇنداق ئۆزگىرىش ھاسىل قىلدى. مىللىي ئىشلار كومىتېتىنىڭ باشلىقى پەي يۈەنى قايتا سايلاپ چىقتى. پەي يۈە شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا سابىق گۇبېرناتور چېن چۈەنگە ئوخشىمايدىغان، چېن چۈەنگونىڭ سىياسىتىگە ئوخشىمايدىغان سىياسەت قوللىنىشى مۇمكىن دېگەن گەپلەر ئوتتۇرىغا چىقتى، ۋەتەنداش. بىز ئەلۋەتتە بۇنى جۇڭگو كومپارتىيەسى مۇشۇنداق سىياسەت بەلگىلەپ زورىۋاللىقنى، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا زورىۋاللىقنى ئاخىرلاشتۇرىدىغانلا بولسا، ئۇنىڭدىن كېيىن ھەل قىلىش چارىسى ئېغىزغا ئېلىنغان ئىكەن، قايسى ئۇسۇلدا ھەل قىلىدۇ ئۇيغۇرىستان مەسىلىسىنى؟ بۇ مەسىلىدە ھەم تارىخنى نەزەردە تۇتۇپ، مەسىلەن، 40-يىللار دۇنيا تارىخىنى نەزەردە تۇتۇپ، ھەم ھازىرقى ئەھۋالنى نەزەردە تۇتۇپ، جۇڭگو كومپارتىيەسىنىڭ شىنجاڭ مەسىلىسى ياكى ئۇيغۇرىستان مەسىلىسىنى سىياسەت مەسىلىسى، بۇ يەردىكى مەسىلە دېگەن گەپ سىياسەت مەسىلىسى، ئۇيغۇرلارنىڭ سىياسەت، ھوقۇق مەسىلىسىنى ھەل قىلىشىنى ئالقىشلايمىز ھەم ئۈمىد قىلىمىز، ۋەتەنداشلار.